dad yar oo macaan oo hadda ka hor wiila iga masayro moogta social media ku jira inta uu soo wacay oo caan ah waxay ugu dhahay qof yahay waxay u dhahay follow ma haysatid anaga ka follow badan sometimes nuur waa naga view badanta waxa haysataa u dhahay dadka aniga kama dhiga akhriyaa u dhahay asa qoraal ma soo qoray caan caan dhalay waa qoraalka haduu soo qor waa la arkaa marka waxaan ku dhahay oo ma qoraal soo qorti dadka ku arkaan waxa isku qarinaysa kulaha kama dhigaaga akhriyaa waxa u soo gala kulaha meesha aad waa soo gala waa daawada laakiin uur wax ma soo qoro dad yar oo macaan haysataa u dhahay ilaa waab leeyga ma seersan yahay dadka fiyuuga heestaan oo maxaa u dhahay fellowga heestaan weeba iga maseeraan ileen maba ogiba ani ileen dadka way kala maseeraan wixii ugu dhahay dad yaroo macaan oo wasakh ahayn oo caytamin aa meesha kuugu jiro war qof yahay dadkan yarka intaan yaroo macaan inta kaasha leebla tala waxaan u soo galaay u dhahay waa daawada wuxuu dhahay fiidiyoyaashaada hal xadda igama fakado markaan daawadan wuxuu dhahay komediyaasha akhriya komediyaashaada dhanba macaan waay u dhahay loofloofka iyo wuxuu dhahay dadka ha kuuba yaraadaan wuxuu yidhi dad yaroo macaana kuu soo galaan marka waxaan dhahay haleegaa ku qanacsanahay dadkayga hadday follow badan isiiyaan ayaga lay u taala gabadhoodii ahay hadday follow isoo dhahaan waa kas hadday isoo dhihi waayaan maba ka xanaaqayaan dhah aniga sababto a meesha lacag kama sameey wax lacagaa meesha ka sameey ma jirta ar dadka xanaaqa oo followga isku qallajinaayo waa dadka meeshaan israaqad ka raadiyo ani waxaan dhahay halahaasaa igu filan hadday fiyuugu uu batana waa arkaaya ar ilaan aniga lacag igama socoto meesha haddou cirka galana waa arka haddou dhulka galana shaqadayda maha afartaa haboo nadiif hadday iyay fiirsato intaasaa ana igu filan marka meeshaan dadka waa la kala maseeraa social mediaha ani waxaan u maleyn jira dadka waaweynka oo milyan milyanka ka cayaaraayo fiyuu milyan ka heysto oo fellow milyan ka heysto inay dadka ka maseerina umaleyna ilaan dadkaay ka maseeraan iyo shaar awdna bu kuu dhahay ogow yaa waara lagu daawana habartee habarteede wallaahi yaab war waa idin salaamay aniga shala waataa safarka ku jiray oo anoo sii yaa aayo a maxay ahayd toole aan kasoo galay life kabacdina gurigeyga saq dhexaaxala kusoo laabtay alxamdulilah ilaahay nabad uu igu soo celiyey anigii caruurtayba nabad iyo barwaaqo aan kusoo laabana aan gurigeena ugu soo noqona hadda gurigeygaa joogaa waa ujeediin marka alxamdulilah martiyaaba ila joogtay martidiina way yaacday waxaa waaye aniga anoo daalanba maanta oo tabcaan haddana marti iisii imaatay martidana waxaan leeyay waa idin salaam mooyaa halkaana iga daawadaane waana yaaceeno maxay ka imaadeenay ku laabteen haddeeraa markaan nafaas soo helay oo wixii aan kala xalxaliyey aa hadda mahaan soo fariista shalana waataa idiin sheegaa idinku dhahay meel dheera oo sii socda meesha ilaahay waa iga nabad keen gurigeygiina waa imaaday marka waxaa idin leeyay idinkana waa idin jeclahay siyaasaddaa iisoo hartay siyaasaddii meel laga qabto oo laga sheekeeyo maba lahanba meeshaan haddaa ka qabato meesha kale waay meeshaan ka qabo meesha kale tan siidaa tan qabay maroosaa tan siidaa tan qabo tan gooy tan u gooy tan kale ku booto tan u gooy tan kale ku booto tan u gooy tan kale ku booto wax la qabto iyo wax laga sheekeeyaba caradaas iyo ciiddaasay ka badan yihiin marka si loo kala gaaro iyo si loo kala sheego lamaba garanaayaba mafahmoosiin shalay waa anigii sareeda soo qaada sareedo horta halkaan aan ka salaamayaa xildhibaanabada waa daba socdaa sababtaan u daba socdo waxay tahay anigu dalkaan jeclahay dalkaan u dhashay waddankaasaan daba taaganahay mafahmoosiin gabdhaha in la caburiyo soomaali meel kuma gaarayso gabdhahayaan la caburinin gabdhahayaan hadalka lagu celinin gabdhahayaan la abiyuusin baarlamaankan soomaaliya la dhaho ee meesha dadka isugu imaanaayo ma heystaan miya waqti ku filan lama siinaayo miya dadka makarafoonkaa laiska damina dam hadalkaa laisku celina war orod meelahaas ka dhaliil dowladda haddaad dhaliilayso baarlamaanka hortiisa waa in laga sheegaa
شعبك وحي إبسانا يان وإن بارلمانك هرتيس لغشيك مدى كلانا هالكا وحا أغاق فائدي سنايا أنيقا وقتيان كفائدي سنايا وحان أهم بليين يا شعبك بدلان و أي سوردو ذا حلقي لأس آسي إلاان بري أنيقا وحي نوتا أغسط كو مركو أول ريد أيقا ويبا غلينا أملاينا يا مركو هالكا وحان كلايا شعبك بدلان و آن تعلحي حنبليان ليهي فهمو السين ولو ننك إذين أما دحوينها أنا كفر حسنين أنيقا أنيقا شخصي أهانتي ذا فكر كيقا أنيقا الدنيئي أنا اسمعنو لكن شعب كاس ميشاس كبرقن واتعلهي حنبليان ليهي سند قورو دي كسو وريغتي حلقي بدلان لأس آسي وحن ليه حنبليا دين أو دو دوب أو كل إلاب إيقا قدومة سببتا وادد صومال نمادو كردنتا وادد قلب فيعان وادد هويدي صوماليا اللوغو عبدلا نفهمو سين لآن تيد لمن سنكر لمن دقاق كرو نفهمو سين مركو حان ليا هم بليدين او دودو إيقا قدومة كل داد بضان حالكا إيقا داود او ري بدلان نفهمو سين مركا قلبيقان كوهاي هداي هورا مركا سوغلاي عن قلبيقان كوهاي بدلان مالن كلا آس إني بري أنغا نوتا هاي نفهمو سين مركو واكاسا أغوستو دي نيواتنا أنغا تمورا أغوستو كووي نوتا هاي هدو إلهي إدما ما أنتو حي نوتا هاي أنغا ري مريكن هدانا هاي تولاي تيدي وانكي دواي ما أنتا أنغا نوتا هاي وانا مالن أربعة مركا وحاد اللي أنغا كل بري نونا قنيسا لكن إذن كان نغو هرقليسان سو مركا بدلان انتاس حقا ذا تهم باليوضو ذا دوبها ايغا قاتا انتاس مركا انتاس كيو قدبو بارلمانكا سوماليا ايسو حرق او ماشا اسكف فرقية او باسد اللي اسكا قادنا او قوبادة دادك مساكين تا مانتا دن مانتا وحالا قالي كحشي قال كحشي قالا كتربيلك ولا بالله تلاي هوي هوي والله يابا سند كان سند كان هوي والله يابا كحشي قالا حالا لغعشي وحان كنا كتربيلكي إيا عقفتي سيو أسعبت كحشي قالا كو إماتي دلق والحاقي هي حالي حالي شي قاشتي والحاقي أيوه اسكتي جيفان كتربيلكي اللولا إماتي إيا عقفتي سيد حارين عمل الله حاق نعلا شيدان كويا لولا هوية والله يابا أم نقيني أبيهم بألا عفي سائدين عينا يوحانك بقى إنا حبارك إنو يقصو دعو إشي إنو يقول دعو لكن إلما لهذين منافقين باتين منافقين تو إلما معناها إلما إشو هذا ضدك ما كرايسو سببتو أيها منافقين منافقي عما قدوميها كحشي قال أها حالي طولي كتربيل كيو سوا قاضي داد كيو اسكو هرور داي آلوغو قاضي نو عقا عقفت مركا عقا عقفت وابا عدالت عقا عقفت إد ايك تغيسو لما أركو إدنا كما تغيسو إدنا ما أفليس عقا عقفت أبر قدري سوا قاضي أبقالي قاضي شيخالي حد سي مريسا وحا أولي من قال جعل إيو هدو إلهي إدمي هاي حواليه إيو هدو إلهي إدمي دار السلام با أولي من waxaa u dhiman meel kasto horta meel walba waa martay aga cagaftaas meel ay afisay lama arko kaaraan waa tagtay aga cagaftaas allah aga cagafta cadaalad sana waa ba cadaalad caadi walla hawiye sanadkan waa looya hawiye ki aha horta waa loo tashtay waana ku macdahay shiiqaala xala ayagoo iska jiifaan aga cagafti lagu qaaday ayagoo waxay indhaha kala fureen aga cagafta dusheeda saaray واغوري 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 او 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 اريا حاجر حدنا ددكي حبين بركي يا لميرا الى امركيس حبين بركي ادكي لميرا كارتان كارتان يا سودجي كارتان قفكي كينيان وباهن يعني كارتان حبين بركي ددك لميرايو تلو مسهر اندا يرا كينت كارتان اريا كارتان يا كينه حبيب بركي إيغو داتك جيجي والله بالله إلهي وجهك إنك حسن ليراد
ننك حصل لي راد هوية أسقون بابك في عنبا وربل وربل هوية هرت هلا أديو هوية وحو نقطة فرتي ديراتو نقطة هوية وحو نقطة امتحان إلك الله جسوهين بيصيبوا نقطة هوية مكرفان كهدوق على وانوكا إسكاله أي كجدت عاصمة ونوكال شي قاضي وحلية ونوكال عنو قاضي وحلية ونوكال إندا أذاغا إندا أذاغا إندا أذاغا إندا أذاغا عاصمة دي هدايبا ميك قاتان بأنوكا إسكالوا أنوكا إسكالي إذن كيها إذن سي قحوتي يا بتيهين واسالق حذين قحوتي نما كو إماتين مغالا المختشي قفان كو أقونين عاد أولا تغي ورقا نوع عاس حوغوين حوغوين لوما بهان ميشان أذر حوغوين حوغوين لوما بهانو مكرفون كان هرت إلهي باب إذن كسو سلدا نينك اللي يرادو حسن دب إبادن هدا أرتو حبال لغسو سلدا مرك حسن أو نويل كودية لغسو سلدا هوية هوية والله يا باسمت كان لما انتوار على عرف تايدوش كسارين وين أبال كودة سببتو أيها دول من ليمت مفهموسي مفهموسي لدنا انتوا أيها كعترينو دع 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 محمد عبد الله فرما تعالى هلاي وان تابرين مدحوين الدع عضا مساكين ان حيو ومضى محيهي تولي لعك الرتيي ابن آذن كسيدي سبنان با چنة هدي لقلية چنة كو العلس وربا كو العلس هدي چنة مدى حتشل خلاصيو اللو كو العلس وربا مركا ابن آذن سيدي سبنان لغا ما ايد بيلو من لغا ايد بيل كرو هاي مركا وا ابال كودة مانت حسن با ابال كودة او رقصد مع الشيء خاشتي لما عفن علماء دي هوية لما عفن حالا يدي حالا اهيد با عقا عقفتي لغو قارة اصا كر لغو قي ايالو عقا عقفتي دوشة كسارة اي حالا اندها واقو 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 وحو ابري ايالو عقا عقفتي دوشة كسارة علماء دي هوية اهي واشي خالة شي خالة حالا عقا عقفتي دوشة لغسارة والله والله يا هوية هوية لما دايمين عدالة ما لو سمي اضايقو عدالة ايو اسمي غيرك هوية لده هبير قدر بكسو بالله هرطو بكسو بالله ابقالو كبالله صفبو كامرا عدنا مو سعفنين على عرفتو قدن بيسحا شيخ علي قادة اي وحي تشين قد لي هاي ورد وحالي يرماش امات دلانيني ورد نقاتي كقور ماشا حاوال حاقة يا امدي نين والبا وحالي يرقور قاد ادولتات كنو خانيسا مركا حسن انا سي تلاداس الله محان اسي مالن كان تلاداسينا تلافي عما اهن الهي بلن كسي انا ارا وحان كو اري حسن او انقا كل ريحة مركي رسميق هاي وماشا اللو قرد لو كوين ادو كو اقلي استيان هاي عدي هوية صوق حبين علي عدي دارو دو نقو صوق حبين علي ادوال بنا علي كستا او حمر كويتكو غوريغي كاتيم ديب ها او نوقتو سيري موقات الهي امركيس امر الهي بدنا الا اودايغانو اداودا الله هذا الكاس ما ايغا كه امدي الهي وكاس وا الحاق هدا بل الهي بان كلش والله وي دغيستا اوداي ايان دخدا سودد عردا كبدن اي داوانا ان هدا ددكاي وي يرادين ددكاي وخ امر با كو دحاي ددكو سي كلا عريان إلهي وجهك إسماعيل إحداثا وحا حسن وحا مكو شيغا حمر إني دكت مرتا أو نبض نقطة مركا سيرة هاي اللي واي دغستا أدغا إي وات شيكدا ها أريا يرتان وا إيغارتان وا إيغار فيعن إلهي بلنكي ناكتان ناكتان من سودا كسو ورموس وا ناك أقل بدن أريا إيسو إيسو ترس غري وركيدو أو دد إيسو در ها ناكتان أن تلا كقاطا إلهي وجهك ناكت ناك رايسو وا ناكتان موجيدة ناكتان نبضيين نلولوا نبضيين نلولوا ناكتان حكمت بضان اي هيسا إلهي رسولك ناكت حكمت بضان اي هيسا وحواي ناكتان ولحي هيسا أريا ناكتا هوية وا هوية ميا أري إيصادر قبرت قبرتيني واي إيصادر وركيد وركيد واي وصعدة وركان تحابا في اللي صومالي يا بو وحال لقيا وركيغ وركيغ ام بابا صعدة وباش هريا عيتر الساق هلا الرافع الوال الرافع مالك نحلا صالكا
كشيبة بوكتة وحار إساقها للراف حصنا وهي وايه نعمت بالله ويري إساقي ورنب الضبضاء لغا قلي مع السلامة وهو إفتيمي توش توشان وغشنا نع والله الراف مع السلامة هكو دايو وريركو وسوبو ذا دانا مكرفون أنا كان جنية أهي ور وربا إقبطة والله بالله إطلاع وسوبو ذا دانا وحائر هابر قدر وانا إبتا وانا صوق حسن وحواي 1991 سيسو كتبت أذيرا ومعانا ومقبري كان أذا مدحوين كأه ماشا وحواي حسن ومقو أنيق واسوق حي حمران كرشي حدنتي ذا كدوغا أذيرا ودتك قحوتك وشينك اللي ذا أنك حاق انت قوف لي أتنبك تربيل فتدك قلي وحواي قحوتك ميحاس كرشي حدنتي سماشي كدوغن حاكو نقضى عريس كان نقد دول قاعدان أنك عنصور نقلنا هي صح وايو هاي أريا تكسر يري تكسر جبرتي جبرتي من الصور دك صور رمي سيا وركاستر صح وا كونفورم وا كونفورم وا كونفورم وا إذا ترى نع أبو هلو وابل وابل ضد كي هبر قدر هاي وابل لو قيل أيضا حتى كي مقيسي ها أو قرقر ها أو لو يري أو لغاتشتك حال يري هاي دت كهرت مركو ذهور انت كإمادن تشينجر ليه تشينجر ليه دوا والله الشيء عريا تشينجر ليه حي حي ليه بين نوع هاي صارت تشينجر ليه دان دت كان قحط تجا أو حمر 1991 دوان كساق حي كحبس ذي قابه دولة دن كقاطيو قبي قد بلور يجي عريا انت كإمادن هبلا قفل على سكرنا على سكر قرنا قفل بابا سامعني قفل ملمسو كإماد ولا فهم مكتئ كي توبي كي ماذا توبي يكون قنايا كي تبوين كي تبوين كي شو كلها بنايا كي كي مد قال كعيا كلها بنايا كي كي مد هرجي سر كي شو كلها بنايا كي بو حال كي وحي وقاي سكوس ضدو كي ماذا أول لها بنايا كي مد كي مد مد كلها بنايا ماشان بوخ متجرو وعلى كلا بحاء بر يبيع الله كلا بحايا شكل أصلا من الصورة على الصور أنا كأنا كارت لندن أدار إذا كوالين سو مالي نجاسي نجاستوش نجاسي نجاستوش أدار إذا كوال كارت لندن نعطى أقل لي ده سود جس سوتو مدل قبت مدل قبت كمان محب أنا جب شلق حوتي الله يقدر ده واللي سوق حي كتربيلا فتد اللي يسوق لي ما إيه جرجي يجيو بوح أنك صوت دقائق وألعب نوع كستال أسوق سيدي سي في اللي ده يدي أو سيدي دي أو سيدي ده أبوه ده اللي يقصو كاش دلم يكبر ينخ نخ يواك بدنا يواك هو بدنا هاي يواك الدلا يواك برومنا يقريا هستا يبش إذا هو بيسن أهرت حمر دتك اللي يقصو كعيد رمتنا وخرعت وأنا جشلك هلا رمت أنا وخرعت دت بدنا نبو هذا الكي قد دت بدنا ونقص عنن لكن واسد يقص حسنات الله شغلها مفهمو سين مركز دتك حد حمر كقيل قيلنا أي أيها هران دت أسوق عين دت بيسوق عين دت بيسوق بعدين دت بيسوق دلين دت بيبقلك سوق دلين دت بالسوق عين دت بجريه هذي هم تضادي لقى قاتي دت بالسكوت دوجي دت بمع الجريه هذي اللي قد حاسي بيننا وبين رونا ورم هذا رون تقل لقى الله سامعلي واحد أبا هم تاني رون تسوسيكتو أنا قب بين ما أخان بين اللي قم سوكرنين إت أن كبقة أن بقر كأهين مجرتو رنت رنت يتجي بين تنا بين تيجي سا بين كم شيء يا حمر إل قصاق حي أضد أن أرلمن أي قصة يا أو الدولة نبي ذكر إيمان يا أو الدولة دللا إس أو قصة أي عقبت كيهن يا واي مركب ضد كاس حمر ضدك ضدك كسوق هنا أو إلا الآن إلا وقت حاضر كان أتاجنا ضدك مكروفون هذا مركي قاطن رهاي حمر أنا قاعد أسكال أنت كيما ذن ضدكس مسوي ديسن مشي كيما ذن أنا هاي ضدكس مشي كيما ذن حكتو ذا أنا لا يجوا رستا أنا أك مشي كيما ذن حمر ضدك قيلنا أو مكروفون هذا هيست أو رهاي أنا قاعد أسكال وضد أنا أودلاني واللي بالله واللي بالله ضدك أنا شيء مؤه ويحشودان دادكي هوري دادكي حمر ديغانكا او احا اي كورشي اي حدونتو اي كدوغان تاي قبيلكا ويكا حشودان قبيلكا كومها داقان انا ميشا اسكالا مرتخان
عيب يو أركان با وابي معناها وعيب ما بسوق هذا كلام دكاس وحس وحي أجيهن عاصمة دان إلا أن لا كلا لهين ولا يسلا ليه دك كمان كعاصمة دا وتشي كفي قايو عاصمة دا مرع كدلايو وادت سوق حلوة وقحوتي أدر در مجالس اللقاط وفضضها لكن طل مجالس اللقون نقضه وأذكتها لفهمه سين إصلاح ويه أقشري مجالد مقدس حضن تورو كأب كأب كدوجني بل لا يي مخراتي بنا هاي مخراتي كنولا هاي يعني إصلاح ويه بل لا يي أوجود يا أب كأب هويه وعاتلو كقشري مجالد مقدس كأب كأب إلا يشن أوجو أنا أك أو أقانو نتكس وهوية أهور طاد أهو كل مش حمر أو بيورا اللي هلا أو إلا عشان يلح قضية أو برتاس حدون تو هذا كدو جنتي ولا هلا ما تقارنا هوية أساس إيه إيه عصاده إيه أخلاق ذله إيه ضد كتشعل إيه ضد كأنكل سارينين إيه إذا بتلا إرير مجال كأه اللوي من مجال هذا مقدسه يا كقحية وحاكس القحية كرر بادية أو إن أدير كيس أو مضح عدك أو دغن أو نعس أو كالسار كأمد صوماليا أصور نربكتي أو أمد كالسار أو سمعد كدلاية مغالدة مقدشة يا واي مرك كان أكا أب مغالدة مقدشة كل شيء إعدون تيسو كدوغن تاي مد آن كل ألم باكو حيوغي حبت بفارك كغال رفتي في الذي سي كدشي وانا إنا أذيركيس محالاقا قبان كراهي كا أفبادن كا إلأبا كا غرعسن كا وعلسن كا وربادن وعلى يربية كا بادن إيو والباد قف كا والبو حيسن بحال آبهابو كا قف كا وربادن بحال آبهابو قاتا هوية وحاكو دعاي وحاس هدا أنشيغا ياكو دعاي هوية أنا قوب تشوك إنتان أصو أقليشتن قحيك بعد يعني عن مهيت أغليش أنت قحيك بعد مجال مقدشان سأقول احتاجنا فهموا سين حق أجعل أهي ويا احتاجنا ويا تاجنا ويا أجا وحد عيوننا أجا وحق صي مجال مقدشان أجاهي وحد ضك طلعت كهاي أما هوي هالنقطة أما الدارات هالنقطة أما الدر هالنقطة أما شيخال هالنقطة أما عدول بهالنقطة ضك حدون تود ماش كدو جنتهاي مجال مقدش أقول شيء الصحراء ويحشودان ورير مقال دكتور دكتور قف مركو رير بادي مركو رير مقال يا إسكوسي وما حلو دكتور رير بادي هم حشودان من حريستان سمع دا اللي قد اللي مقال هذا مقدسه يا قد اللي سمع دا مقال هذا مقدسه دكتور ساق حا قد اللي مقال هذا مقدسه سمع دا إنه كاسكر إنه كا وحقوها يا وجود ما أهم دكتور أرجنال كها إيش لوجو إمامه ما هو كوبي